با مهمترین خبر و گزارش های روز برنامه اطلاعاتی پیغام منظور شماست. السلام علیکم. 2000 گکتار زمین های بیکار خوابیده به گردش کشاورزی درآورده می شود. ادامه این موضوع در گزارش نخستین برنامه اطلاعاتی پیغام. در طالوری خوردی مقامات اجرایی حکومت دولتی شهری پنجکند تحت راهبری رئیس شهر عبدالخالق خالقزاده با گروه کاری بین اداروی جهت در عمل دیده برآمدن امکانیت از خود نمودن 2000 گکتار زمین های نو در شهری پنجکند نشست دایر گردید. مجلس با سخنرانی جمعه‌زاده صبور معاون دیرکتور اگنتی بهداشت زمین و آبیاری آغاز یافته در جلسه وابسته به 2000 گکتار زمین های بیکار خوابیده ساحلی دریای زرافشان همزمان زمین های دشت قوزی و چیلرچه سخن رفته چگونه از خودنمایی و به باغ و زمین های کارم تبدیل دادن آنها موردی بررسی قرار گرفت. اینچنین نماینده از ولایت سوغد انور یعقوبی معاون رئیس ولایت سوغد اشتراک داشته و سخن نمود. او از جمله ابراز داشت که باید ما سخنان سروری دولت را سرمشق کاری خویش قرار داده هر وجب زمینی بیکار خوابیده را آبیاری نموده به باغ و گلزارها تبدیل دهیم. وابسته به زمین های بیکار خوابیده و از خودنمایی آنها در شهر و دهات پنجکند سخنرانی شوکت بابازاده معاون رئیس شهر شنیده و مورد تحلیل قرار گرفته دایر به این مسئله از حاضرین نیز سوالها پرسیده شد. در ادامه مجلس رئیس شهر عبدالخالق خالقزاده ابراز داشت که رهبریت و اهالی شهر و دهات پنجکند کوشش دارند تا هر وجب زمین های بیکار خوابیده را آبیاری نموده از آن توسعه حاصل بگیرند. با از خودنمایی زمین های نو برای چند نفر جای نوی کاری مهیا گردیده در بازار باشد سبزیجات و میوه‌جات تر و تازه وطنی بیشتر می‌گردد. گزارش مرتبه رحمان و وش حسین صالحوف. برنامه را ادامه می‌دهیم. در شهر پنجکند کنفرانس حساباتی و انتخاباتی شورای حرکت وحدت ملی و احیای تاجیکستان برگزار گردید. در شهر پنجکند کنفرانس حساباتی و انتخاباتی شورای حرکت وحدت ملی و احیای تاجیکستان برگزار شد. در کنفرانس نخست مسائل تشکیلی بررسی گردید. با عریضه شخصی محکموف حکیمبوی از وظیفه معاون رئیس شورای حرکت وحدت ملی و احیای تاجیکستان در شهر پنجکند آزاد و با این وظیفه با پیشنهاد و دستگیری اشتراکچیان کنفرانس روزنامه‌نگار عباس همراهزاده انتخاب گردید. معاون اولی رئیس شهر محمد صادر سفرزاده برای فعالیت پرثمر به حکیمبوی محکموف از نام رهبریت شورای شهری عرض سپاس نمود و با معاون نو انتخاب شده کامیابی ها تمنا کرد. از روی مسئله دوم کاتب شورا مدیر شعبه رشد اجتماعی و رابطه با جامعه دستگاه رئیس شهر دوستزاده افضلشاه پیرامون فعالیت شورای حرکت وحدت ملی و احیای تاجیکستان در شهر پنجکند حسابات و نقشه وظیفه ها را برای سال 2022 معین نمود. در کار کنفرانس عضو شورای ولایتی سرمحرر هفته‌نامه شعله امید میرزا اعظم مقصودوف شرکت ورزیده اندیشه و ملاحظات خویش را عاید به فعالیت شورای حرکت وحدت ملی و احیای تاجیکستان در شهر پنجکند ارزیابی کرد و جهت بلند برداشتن نقش این تشکیلات جمعیتی دستور و مصلحت‌های مفید داد. معاون اولی رئیس شهر محمد صادر سفرزاده کاری کنفرانس حساباتی انتخاباتی را با تصدیق نقشه کاری شورای شهری جنببست نموده جهت عملی سازی سپارش ها و نشاندادهای پیام نوبتی اساسگذار صلح و وحدت ملی پیشوای ملت پرزیدنت جمهوری تاجیکستان رئیس شورای حرکت وحدت ملی و احیای تاجیکستان محترم امام علی رحمان در نزد اعضای شورای شهری و تشکیلات های ابتدایی آن وظیفه های مشخص گذاشت. گزارش مهندس عطا مولایو و شاه حسین صالحوف. شهر باستانی پنجکند غالب آزمون ولایتی حزبی کمیته اجرایی بهترین در سال 2021 گردید. توجه نمایید به مصاحبه ما. طور همگان آگاهی دارند در اساسی فرمایشی
رئیس کمیته اجرایی حزب خلقی دموکرات تاجیکستان در ولایت سوق محترم اسماعیل زاده ظفر مرتضی خان با مناسبت سیمین سالگرد استقلالیت دولتی جمهوری تاجیکستان در سال 2021 آزمون ولایتی کمیته بهترین، شعبه بهترین و تشکیلات حزبی بهترین اعلام گردیده بود. با همین مقصد در دوام سال 2021 حزبیان شهر پنجکین نیز فعالیت نظررس داشتند و ما کوشش نمودیم که در این آزمون ولایتی فعالانه شرکت ورزیم. بنابر همین در دوام سال گروه کاری حزبی از ولایت آمده از کمیته اجرایی حزب خلقی دموکرات تاجیکستان در شهر پنجکین دیدن نمودند. گروه کاری با موضوعی در شعبه ها بوده شناس کردیدند، اینچنین بازدید به عمل آوردن از تشکیلات های ابتدایی حزبی و در این زمینه با حجت گذاری حزبی نیز شناس کردیدند. طوری معلوم شد به قریبی مجلس جنبستی سالانه حزب خلقی دموکراتی تاجیکستان در ولایت سوخت دایر گردید. در مجلس در خطور جنبست نمودن فعالیت حزب خلقی دموکراتی تاجیکستان در سال 2021 اینچنین نتیجه آزمون ولایتی بررسی کردید و در نتیجه جنبستی آزمون حزبیان شهر پنجکین در آزمون کمیته بهترین سزاوار جای سیوم و مکافاتی پولی به مبلغ 1,500 سومانی گردیدند. این ما را وادار میکند که در سال 2022 باز با یک هوسمندی زیادکار کنیم و آینده در عمل تطبیق نمودن هدفهای سازنده حزب خلقی دموکراتی تاجیکستان، طلبات آیین‌نامه و برنامه حزب خلقی دموکراتی تاجیکستان، دستور سپارش‌های رئیس معظم حزب خلقی دموکراتی تاجیکستان محترم امامالله رحمان کوشش به خرج دهیم. تمایلات تازه طرز تعلیمی فنی ادبیات تاجیک در مؤسسه‌های تعلیمی مایل خوانندگان را به ادبیات زیاد گردانیده تفکر ذهنی آنها را رشد می‌کند. ادامه این موضوع در گزارش خبرنگاران ما. در مؤسسه تحصیلات میانه عمومی رقم 30 آموزگار یونس و مهربانو با اصول فعال تعلیم درس کشاده نمونوی را در موضوع تحلیل حکایه ها از گلستان سعدی شیرازی جالب گذرانید. خوانندگان صنف 5 و نخست درباره مقدسات تاجیکستان معلومات داده پس به معرفی گروه ها آغاز کردند. نام گروه ما ادب میباشد. ادب تاجش از نوری الهی بینه برتر برا هر جا خود. سپس آموزگار از مقصد درس خوانندگان را آشنا کرده درباره میراث گرانبهای شاعر بشردوست سعدی شیرازی معلومات مختصر داد و بیان داشت که گلستان سعدی نیکبین و عدالتجوی یکی از اثرهای پربار و ارزشمند و دارای حکایه‌های پندآمیز و سودمند ادبیات بوی فارس و تاجیک است. آدم اعضای یکدیگر است که در آفرینش زیاد گوهر است. چو عضو به درد آورد روزگار دیگر عضوها را نماند قرار. گلستان شیخ سعدی با چنین سطرها شروع می شود. منت خدای را عز و جل اطاعتش موجب قربت است و با شکر اندرش مزید نعمت. هر نفسی که فرو می رود امید حیات است و چون بر می آید مفرح ذات. پس در هر نفس دو نعمت موجود است و بر هر نعمت شکر واجب. از دست و زبانی که برآید کس عهده شکرش بدرآید. پس خواننده در ابرز سعدی شیرازی به سخن آغاز کرد. سعدی شیرازی هستم که سال 1184 در شهر شیراز چشم به عالمی هستی شدم. میدانید چی بچه ها، من سفر کردن را خیلی دوست می‌داشتم و شهرهای عرب و فارس و ایرانی سفر کردم و برای این اشعار خویش گلستان را آفریدم. و چی کار آید از گل طبقه، بیبر از گلستانی من ورقه. گل اگر 5 روز و 6 باشد، وین گلستان همیشه خوش باشد. من آن مورم که در پایم بیمالم، نزن مورم که از دستم بینالم. کجا خوب شکر این نعمت گذارم، که زوری مردم آزاری ندارم. طالب علمان صنف 5
чанд ҳикояро аз асари гулистони қаламкаши бузург Саъди Шерозӣ аз ёд гуфта, андешаҳояшонро доир ба арзишҳои ахлоқӣ баён намуданд. دردش مثل جبریل آدمی که دعایش از نیب خدا قبول میشه مقدار پدید آمد خجات این یوسف خبر کردن بخندد لگو خدایا جانش بسیتان گفت از بحری خدا این چی داشت گفت دعای خر است و جمله مسلمان تا از عذاب حق و خلق است ای زبردستی زیر دست آزار گرتا کی بماند این بازار و چیکار آید جهانداری مردن به که از مردم آزاری مالی حکیم را گفتند ادب از که آموختی گفت از بی‌ادبان برای چی از بی‌ادبان یکی از آنها برای بیستن آمدند از آن پرهیز کرد аз таҳлили ҳикояҳои гулистон толибилмон баҳра гирифта аз пандҳои он хулосаҳои зарурӣ бароварданд. дарёфтанд ки некӣ ба некӣ мебараду донишу фаросат ба саодатмандӣ меорад. گر بر سری نفسی خود امیری مردی گر کر و کرر نکته نگیری مردی نبود فتاده را پای زدن گر دستی فتاده بگیری مردی. дар ҷараёни дарс бозии луғатёбак ва пуркардани кроссворд сурат гирифт. дар поёни дарс директори муассисаи таҳсилоти миёнаи умумии рақами 30 бо Боева Лола андешаҳояшро иброз намуда таъкид кард ки ҳамеша хонандагон бо хондани асарҳои бадеӣ машғул бошанд. гузориши Фирӯза Одилзода, Исмоилҷон Холов. бинандагони гиромӣ ба як эълон таваҷҷӯҳ намоед. санаи 25 январи соли 2022 тахминан соатҳои 10 шаҳрванд Тӯраев Ҳабиб Умарович санаи таваллудаш 3 августи соли 1962 истиқоматкунандаи шаҳри Панҷакент кӯчаи Қаҳорӣ аз хонаи истиқоматиаш баромада ба самти номаълум беному нишон ғайб шудааст. дар сурати ба даст овардани маълумот ба телефонҳои 02 102 92 828 0303 ва 92 636 37 37 хабар диҳед. бори дигар рақамҳои телефонро такрор мекунам: 02 102 92 828 0303 ва 92 636 37 37. боз як эълони дигар. ба қисми мустақили 38-ми ҳарбикуноидашудаи хадамоти давлатии оташнишонӣ оид ба муҳофизати шаҳри Панҷакент, шаҳрвандони ҷумҳурии Тоҷикистон аз синни 20 то 40 сола пас аз адои хидмати ҳарбӣ ки соҳиби маълумоти миёна, миёнаи махсус ва миёнаи техник мебошанд, ба вазифаи ронандаи нақлиёти оташнишонӣ бо категорияҳои С, Д ва Е ва занон, духтарони аз 18 то 35 сола ки соҳиби маълумоти миёна ва миёнаи махсус мебошанд, ба вазифаи радиоалоқачӣ доғи судӣ надошта бошанд, бо реҷаи ивазшавии рӯзи корӣ ба кор ба тариқи озмун қабул карда мешаванд. суроғаи мо: шаҳри Панҷакент, кӯчаи Тиришкова 8, қисми мустақили 38-ми ҳарбикунонидашудаи хадамоти давлатии оташнишонӣ оид ба муҳофизати шаҳри Панҷакент. телефон барои маълумоти бештар 92 707 7001. бори дигар рақами телефонро такрор мекунам: 92 707 7001. бинандагони гиромӣ, дар ҳаминҷо барномаи иттилоотии пайғом ба поён мерасад. барои ҳар яке шумо дар рӯзҳои истироҳатӣ новобаста аз вазъи боду ҳаво тансиятиву хотири ҷамъиро хоҳонем. хайр.